سلام سلام دوستای عزیز، خوش آمدید به یک ویدیوی دیگه از ما. دیگه امروز جای شم خالی خدید کدیم و یعنی دور کسته یک دو دنه چیزا را، یک دو دنه سلای آینی کسته پوره. دیگه تقریبا همو یک گوسپو آوردیم دیگه. یعنی کسته نماگ و همو نماگ و مرچ کسته قاطی کدیم که همو خراب نشنه، خوب صحیح چبوک کسته خشک شنه دیگه. حساب کټینگ شی اینجی کسته ماشین همو خوب خوب همو قبرغه و چیز میشه خوب صحیح، یعنی قشنگ کسته کټ نه بودم، ده خشکیدون شی خوب کسته چبوک خشک میشه، هم کسته ده چیز، ده خشکیدون شی خوب خشک میشه، هم ده جیل کدون شی خوب همیتر آسو جیل میشه. تو کن قشنگ قشنگ ایناش کسته چیز داشته مساله دیگه. اینه مساله شده، تو کنی چقدر موشه دیگه. بیلیم بخیر تا که آو شم خوب بفچینه، بعد از او کسته بخیر جیل نیم دیگه. تا آخر شما رو بیننده باشه. ده جیل شی خو شاید نشنه، چرا که او 3-4 ساعت شاید بومنه تا که آو ما بفچینه. داد اول نه میشه یک دنه ویدیو بخشش جور نوم دیگه، جای شم خالی دیگه. اگر بودید یا هر کس هسته، اگر دمی شار از مو بوده، بعد از ما ده ارتباط شنه، بخشش یک خوب تکنیک قبیل تنم دیگه، نوش جان کنه دیگه. همی تا آخر ما سعی کنیم که همی پروسس از این چی رقم دیگه، اگرچه زیاد پروسس خاص نداره دیگه، بکنیم که چی رقم میشه. باید نزدیک از نزدیک نشون بدیم. بخیر.